ماشاءاللہ چمپل حراج بدو، ماشاءاللہ چمپل، ماشاءاللہ بدو، بدو۔ نوکیں چمپل ہم ماشاءاللہ بدو، حراج، حراج ناکوزاد۔ سلام علیکم۔ 25۔ سلام، درد ناکوزاد، سلام۔ چمپل ٹائٹی ہے نا؟ چمپل در حد خوش صفر۔ خوش کی گپا مکن، من برات یو پاکے سڑتگاں وای دست دو ہاں۔ ناکوزاد دلار 100,000 یعنی ترا انتظار چونے چمپل، من زیر بزیر، نزیر بزیر، 25 تخفیف، 25 درصد تخفیف۔ تخفیف داتا عید واسطہ؟ آو۔ گڑا شمار 44۔ پو یو خیر سی 44، تئی پادا؟ ناکو واسطہ لوٹو۔ ہاں، ناکو 44، ہیں؟ ہاں۔ انبار ہاں، بیارم پتاو؟ ہاو، بیا شوتی تو یا لحظه دو نیند، دو نیند۔ من نیستم۔ جلدی بیا، ایرات من۔ بوای که من نیکن، ہاو۔ من گونه با نبی، بل سنبال نه، برو بیا۔ ناکوزاد، ناکوزاد، سلام علیک۔ یا الله، ماشاءالله، چهره یا نورانی، تیپا، چمپلان، شمار پا چند تی؟ من 44۔ ماشاءالله، برابر، اصلاً حیف یه 44 مرن مسیت تو نماز مانی۔ نماز روگا نه؟ نه، روگا دا کاری هست۔ نه، نه، نماز مانی، شهر نماز تی بود کارا۔ آو، گنده نماز نماز مهمه، ماشاءالله، چمپلی برابر، ماشاءالله، برا قربان۔ سلام برس، انبار کنی، یو روچ شو۔ نازے چی لکھتا؟ شکور گوشبر۔ یہ تو کجا یارتگا چا؟ یہ ایمانی من وتی نه، صاحب شو انبار او شنو چمپل کارم۔ یہ یادگار کجا یارتگا چا؟ ما چی دانم، منی و نه یہ۔ یہ تئی نه، ہاں؟ نه۔ مرد کہار۔ مسیت تو کاؤ چمپل دوزی تئی نه، بابا، ہاں؟ خدای منی نه، بیار من من تو۔ وت چمپلان سامبا۔ تو بیار رے مطلب منی نه، والله منی نه، وت چمپلان سامبا۔ واقعاً تو شری مردمی۔ نماز دی، وحد بی۔ بسم الله کن بریم، بسم الله، بسم الله۔ ویل نہ کنو۔ بابا، نی شوخی ٹیم نہ، نماز ٹیم ہے، بیل لیلا، ایشی اما ویل نہ کنو مرچی۔ بابا، ترا چی شوخی گوشی ہستی؟ اوڑے تو سادہ ہی ہے۔ تو بوشت، تئی نگوشت تی چہرہ نورانی ہے؟ ہاو۔ تئی نگوشت تو خوشروی مردمی ہے؟ ہاو۔ تی چمپلان پاس شمارا جوست نہ کتا؟ ہاو، جوستی کو۔ اوڑے یہ بے شرف دوزی، شیا دو جوب چمپل منی دوزی، یہ دوزی بے شرف۔ ایشی سجی امام مسجد چمپل دوزتگا۔ آ مسیت ویل تو اتک یہ مست دنبا بیتگو نیلو۔ بوگش۔ بوگش چمپل کجا؟ من گندو شی آ مسیت بل بری دیرے مسیت نماز چمپل، چمپل کجا؟ بر من چمپل بیار دے۔ برو چمپل، چمپل، چمپل من بیار بدے۔ راش ملک ویل۔ ناکوزاد، بابا تئی چمپل گزانڈی سرا ما و نہ دوزتگ، تو پہ چمپل زو۔ با کله خوردم زمین.